ہر سال دی طرح ایں سال وی چک 78 اچ اے میلہ، اٹھیں دا میلہ، اٹھیں دا دنگل انعقاد کیتا ڳئے اور سارے جلال پور دے دوست جیڑھا ہے اتھاں موجود ہن، ڈیپال برادری، اور انہاں دا اے اٹھ زبردست، زبردست ملک بلال دا اٹھ زبردست مقابلہ کیتے سی اور ساݙے نال دوست موجود ہن۔ اساں انہاں کنے پچھسوں کہ بھائی جان، ساکوں ݙسیسو کہ اے کتویں کشتی لڑدا پئے؟ اے سئیں تریجھی کشتی لڑدا پئے۔ اچھا، پہلے کشتیاں کیویں رہیاں؟ ݙو جیڑھا کھڑے، الحمدللہ۔ اچھا، کتھاں کتھاں گھن ڳئے وے کو؟ پچھلے سال اتھاں ہی لڑیا، ہک کشتی ایݙے کروڑ پکے لڑیا کھڑے۔ اچھا، کروڑ پکا۔ اے ساکوں ݙسیسو کہ کیا انہیں نال خدمتاں تھیندین، کیا غذاواں، کیا خوراکاں، ایں مہنگائی دے دور اچ کیا؟ ایندے خدمتیں دا نہ پچھے، روز دا 5 کلو کھیر پیندے، ݙیڈھ پا گھیو کھاندے، چھولے کھاندے، ٻاجھری تے باقی گوار، ہر چیز۔ اے آپوں چا تے کھاندا وی نہیں، کوئی ہتھیں نال ہر شے کھواوݨی پوندی ہے، گھا وی نہیں کھاندا آپوں۔ اچھا، بھاڳا ہے، مریندے یا غریب؟ اے بڑا شریف اٹھ ہے، ٻالیں نال کھیݙدے۔ ماشاءاللہ۔ اور کیا تساں اتھوں دے جلال پور دے جیڑھا ہے علاقے وسیب کوں کیا آکھݨا چاہسو کہ اٹھ جیڑھے پلیندن، شائقین جیڑھے اٹھ پلیندن یا خدمتاں کریندن، ایں مہنگائی دے دور خدمتاں نہیں کر سڳدے اور شوق ہوندے تاں انہاں کوں کیا پیغام ݙیسو کہ او کیڑھے طریقے نال اپݨا شوق پورا کرن؟ سئیں، شوق پورا کرݨ کیتے بندے دی جیب تاں کم کرݨی چاہیدی ہے۔ اے بڑا مہانگا شوق ہے، سستا شوق کائنی، غریب بندے دا وس دا کم کائنی۔ صحیح۔ اے اپݨے ایں اٹھ دے حوالے ایہو کریندے پئن۔ اٹھ تاں اتنا زیادہ ݙیکھدا کائنی، درمیانہ اٹھ ہے تے لیکن او آہدے پئن کہ کمال کشتی کریندے۔ نال ہک ٻئے دوست موجود ہن۔ السلام علیکم بھائی جان، کتھوں آئے وے؟ لیاقت پور سر۔ اچھا، اے اٹھ ماشاءاللہ کتویں کشتی دنگل لڑدا پئے؟ ݙوجھا دنگل لڑدا پئے۔ ݙوجھا، پچھلے پھیرے کتھاں لڑایا وے؟ ہیرے دے میلے تے۔ اچھا، کیویں مقابلہ رہیا؟ برابر مقابلہ تھیا۔ کیا ایکوں غذا ݙیندے وے، خوراک ݙیندے وے؟ ماشاءاللہ بہترین صحت مند ہے اٹھ۔ کھیر، گھیو، گھا جیڑھا، تل، گوارا، وسا، لوسݨ، برسین۔ کیا غریب ہے یا تیز ہے اٹھ؟ مریندا شریندا؟ اٹھ درمیانہ ہے، نہ غریب ہے تے نہ تیز ہے، کہیں کہیں ویلے مریندے۔ اچھا، ہݨ لیاقت پور چوکھے اٹھ اتھوں دے آئے ودن اتھاں؟ پنج اٹھ آئے کھڑے۔ پنج آئے ودن، پنج اٹھ۔ اچھا، تہاݙا اٹھ انہیں توں بہتر ہے یا درمیان؟ برابر ہن، ݙو اٹھ برابر دن، ٻئے چھوٹے ہن، نویں اٹھ ہن ترے۔ اڄ کیا خواہش رکھدے وے کہ اپݨے اٹھ نال کیا امیداں لائی ودے وے کہ کیا اے میدان مریسی، کیا کریسی؟ آخر امیداں تاں ہوندین۔ امیداں تاں ہوندین، اللہ بہتری کریسی۔ اچھا، پوری تیاری ہے، فل؟ ہاں۔ اے بھائی جان لیاقت پوروں آئن اور اپݨی فل تیاری دے نال آئے کھڑن۔ امید کرن کہ انشاءاللہ ساݙا اٹھ جیڑھا ہے کامیاب تھیسی۔ اساں روہی لیاقت پور چولستان توں۔ اچھا، ماشاءاللہ اٹھ تاں زبردست ہے، ہٹا کٹا ہے۔ ناں کیا ہے اٹھ دا؟ ملنگی۔ اچھا، ملنگی۔ کتواں لڑدا پئے اپݨا دنگل؟ ݙوجھے دفعہ۔ ݙوجھی دفعہ۔ کیا غذا خوراک ایندے واسطے، کیا خدمت؟ خوراک آپ کن یاد نہیں کڈن۔ اچھا۔ ہاں، پیار ہے نا ایندا۔ پیار ہے۔ ہاں، کیا اٹھ، اللہ اینکوں سوبھا ݙیوے۔ ماشاءاللہ۔ اچھا، اے اٹھ تکھا ہے، تیز ہے یا بالکل؟ جیلے بھڑسے پتہ لڳ ویسے۔ اچھا، کیا امید ہے؟ نلو پھریں تو ݙیندو ہی نا۔ ہاں۔ مومل دی ساری رات چینچل دی ہک گھڑی، ڳڑ مݨے دا مݨ، مصری دی ہک ݙلی، ملنگی تے ایویں اکھ نی لڑی۔ واہ، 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 کمال۔ ضلع رحیم یار، ضلع ملتان کوں ٹکر ہے، ایݙوں سکھر ہے، ایݙوں بکھر ہے، نہ فریب ہے، نہ مکر ہے، سارا پیار دا چکر ہے۔ واہ، کمال، کمال۔ السلام علیکم۔